هلو ڀاء جي هي جيڪي 10 ماڻهو انٽرويو ڏئي آ نه، ها بس انهن کي چئو ته سڀاڻي کان وٺي اچي جوائننگ ڪن. جي انهن جا آرڊر ٿي ويا آهن. ٺيڪ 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 اوڪي. السلام عليڪم صاحب وڏا. وعليڪم السلام، ڇا حال آ بابا؟ ابا خير آ صاحب، توهان خوش آهيو سائين؟ جو خير آ، طبيعت صحيح آ؟ الحمدلله سائين، آيا آهيون، غريب مسڪين ماڻهو آهيون. جي ڀاء ڪيئن اچڻ ٿيو آ؟ ٻڌون ٿا توهان وٽ نوڪريون آيون آهن پٽيوالي جون ڀاء. جي ڀاء آرڊر ته آيا آهن، پر هاڻي اگر ڏسو نه ماڻهو نوڪري وٺندو آ ته پهريان ٿيندو آ انٽرويو. صاحب آيا آهيون اسان غريب آهيون صفا، نوڪري ڏيندي ته بس دعائون ڪنداسين، بيروزگار آهيون مڙئي غريب ماڻهو نوڪري ۾ لڳي پونداسين. يار ڏس غريب هر ڪو آ، پر نوڪري جي لاء توهان کي ايبلٽي ضروري آ، ٺيڪ آ نه، معنيٰ توهان نوڪري جي قابل آهيو، ان جي ڪري وٺبو آ انٽرويو. سائين ڳالهه ٻڌو، توهان انٽرويو ڀلي وٺو وٺو، اکيون آهن، هٿ آهن، پير آ، صحيح سلامت آهيون، ايبلٽي اهو ته آهي اسان وٽ. هاڻي تنهنجو ٿيندو انٽرويو، ان کان پوء توکي آرڊر ملندو. جي انٽرويو تون ڪليئر ڪرين ٿو، منهنجي سوالن جا جواب ڏين ٿو ته توکي اسان نوڪري ڏينداسين. اهو انٽرويو ڇا آهي وري؟ بابا سوال ڪبا آهن، سوالن جا تون اسان کي ڏيندين جواب، پوء توکي معنيٰ اسان کي خبر پوندي ته هي ماڻهو نوڪريء جي لائق آهي. جيڪي اڳيان جو اسان کي اسان کان مٿي پڇا ٿيندي نه ته بابا هي ڪهڙي ماڻهو کي توهان کنيو آهي؟ شابس اٿئي، شابس اٿئي، بس قرب ڪر، جيڪو ڪري قرب ڪر، اسان ٻچڙي والئون، بيروزگار آهيون. بس هاڻي ڪجهه سوال آهن، اهي اسان توهان کان ڪنداسين، انٽرويو وٺنداسين. ڀلي ڀلي ڀلي، ڏسون ٿا، ڏسون. پهريون سوال تنهنجو اهو آهي ته تون اهو ٻڌاء ته سکر درياء ۾ دروازا گهڻا آهن؟ سولو سوال پڇيو ٿي مانء. سکر درياء ۾ دروازا گهڻا آهن؟ صاحب به مان وڃان ٿو سکر، ڳڻي موٽي ٿو اچان. اري ائين ناهي ڪرڻو نه بابا، هتي ويهي ٻڌائڻو آ. ڳڻي اچين تيستائين مان تنهنجو انتظار ڪيان. ائين ناهي، مان کي ياد ئي ناهي، رات جي ڀاڄي مان الائي ڇا کاڌي، اها ئي وسري وئي. هاڻي دروازا ڪاڏئون ياد ايندا؟ بس اهو اسان کي خبر نه ٿي سکر جا دروازا گهڻا آهن. بس ڪجهه به ڪر، ڀلائي ڪر، اسان کي نوڪري هڻائي بس. ائين ناهي ملندي منهنجا بابا، نوڪري نوڪري جي لاء قابليت ضروري آ. بابا مون کي ناهي خبر نه ته اهي در گهڻا اٿس، چوانء ٿو ڇڏ ته مان ڳڻي اچان. اڙي يار وري به اها ئي ڳالهه ٿو ڪري ماڻهو يار. هل ڀلا ٻيو سوال پڇانء. اي سائين هاڻي صاحب بس پڇ به آ ڏسون ڇا ٿو ٿئي. اهو نٿو اچئي ني؟ نٿو اچي، در الائي گهڻا آهن نه. ٻيو سوال توکان مان پڇان ٿو ته ڀلا صفا سولو سوال پڇانء. پاڪستان جو پهرين وزير اعظم جو نالو ٻڌاء تون نوڪري کڻ بس. صاحب ڇو مان غريب ڄٽ ماڻهو کي ڦاسايو ٿي. پاڪستان جو پهرين وزير اعظم جو نالو ڇا آهي؟ نالو ڇا آهي؟ ابا اسان کي ڪهڙي خبر ان جو نالو ڇا آهي. اسان هو 100 سال پراڻو وزير اعظم هيو، الائي 200 سال پراڻو، الائي 50 سال پراڻو. اسان نئين نسل رات واري ڀاڄي کائون اها به ياد نه ايندي. هاڻي پهرين وزير اعظم جو نالو ڇا آهي ابا ياد ڪري. بس هاڻي هي ٻانهون ٻڌائي ٿو. اڙي يار ائين ناهي ملندي، ناهي ملندي ائين نوڪري. جيستائين تو ۾ قابليت ناهي تيستائين تون نوڪريء جي پويان اجائي ٿو ڀڄين. صاحب هاڻي تون اهو سوال ڏکيو ڏني نه ته هاڻي وزيراعظم جو الائي ڇا نالو آ. هاڻي تون جنهن ملڪ ۾ رهين ٿو ان جو وزيراعظم جي خبر ناهي تون نوڪري ڪندين. سائين اڄڪلهه جيڪي وزيراعظم ويٺا آهن انهن جا نالا ڏسائين، پراڻا اسان ياد نه آهن، نوان ماڊل ياد آهن. نوان ته ٻار کان به پڇندم انهي کي ياد هوندا. بس هاڻي هي ٻانهون ٻڌائي جو قرب ڪر. اڙي يار ائين ٻانهون ٻڌڻ تي نه هوندو آهي، هاڻي ٻڌ. دعا ڪنداسين. اڃا سولو سوال پڇائين. سوالن ۾ وڏو ڦاسايو جي مون کي خبر نه ٿي پئي. سوال جو جواب ڏيندين نوڪري ڏيندومانء نه ته مون وٽ ڪونه اٿئي. ڪوشش ڪيو ته ابا ڪر ڪا مهرباني پڇ ڏسون. هاڻي سولو سوال ٿو پڇانء، صفا صفا سولو ٿو پڇانء، صحيح آ؟ ها. ستين جو کوڙو ٻڌاء نوڪري تنهنجي. ستين جو کوڙو؟ ها ستين جو کوڙو ٻڌاء. کوڙو وري ڇا آهي؟ کوڙو وري ڇا آهي؟ بابا ٻن جو کوڙو، ٽن جو کوڙو، رياضي ٻڌي ٿي، ميٿ جنهن کي چوندا آهن رياضي. ها ميٿي جيڪي ڀاڄي ۾ پوندي آهي ميٿي جي آ. او منهنجا بابا رياضي هڪڙو سبجيڪٽ آ، ميٿاميٽڪس جنهن کي چوندا آهن. ان ۾ کوڙا پڙهبا آهن، ٻئي جو، ٽئين جو، چوٿين جو، ستين جو، ڏهين جو، اهي کوڙا هوندا آهن، اهي توکي ياد ئي ڪونهن. ٻئي، ٻئي جو مون کي ايندو آهي. ٻئي، ٻئي. اڙي ٻئي ناهي، اهو کوڙو ناهي. ٻئي جو کوڙو ٻڌاء، کوڙو. بابا مان صفا ۽ ٿو. آئون چئي صاحب مڙئي ڀلائي ڪر، آيون آهن تو وٽ نوڪريون، اسان کي هڪڙي نوڪري ڏي. سوال جو جواب نه ڏيندين نوڪري نه ملندئي. صاحب هاڻي ستين جو کوڙو مون کي نه ٿو اچي، الائي ڇا آهي کوڙو ٻوڙو، بس قرب ڪر. هل هل ڪو مسئلو ناهي، ڪو مسئلو، انهي کي به ڇڏ، اڃا سولو سوال پڇانء. ماري ڇڏيون صاحب. غريب ماڻهو اسان کي نه کوڙن جي خبر نه اسان کي گهوڙن جي خبر. بابا اڃا توکان مان سولو سوال ٿو پڇان تون هڪڙي سوال جو مونکي جواب ڏنو نوڪري تون هتان جو هتان کڻ. ملڪ پوء اسان کان پڇ پڇ ٽيم پڇ گهڻو ٿيو آهي هن ٽيم. ٽيم هاڻي سوال آ ٽائيم مونکي خبر ڪونهي. تاريخ پڇ ٿا ڪائين تاريخ آ اها ٻڌائين. اي واچ ۾ تاريخ به لکيل آ. تون الائي ڪهڙا ڏکيا پڇين ٿو نه ڪو اهڙو صفا آسان پڇ. صفا آسان پڇائين. ها آسان پڇ. صفا آسان ها پڇائين. شاباش اٿئي. انگورن کي انگريزيء ۾ ڇا چئبو آ؟ انگورن کي انگريزيء ۾ ڇا چئبو آ؟ انگور کي انگريزي بس. ڇا انگريزي بس؟ انگورن کي چئو انگريزي انگور. انگريزي انگور نه، انگريزي ٻوليء ۾ انگور کي ڇا چئبو آهي؟ انگور ته پاڻ سنڌيء ۾ چوندا آهيون نه. ها. اگر انگريز جو هجي اهو انگور کي ڇا چوندو پنهنجي ٻوليء ۾؟ This is the انگور. انگور نه چوندو نه. نوڪري ڏي ڇا مان باقي ڇا چوندو؟ انگور جي انگريزي ٻڌاء نه، اهو مان ڇا چوانء ته ڇا چوندو، اهو مان ٻڌائي ڇڏيانء. واٽ اينڊ انگورور. اڙي نه بابا انگور جي انگريزي ته نٿو ڪرين تون واٽ ۽ فلاڻ ته ڇا بابا هاڻي مان ٻانهون ٻڌائين ٿو مان کي وٺ هي پهرين پاڻ جو مان غريب ماڻهو آهيان اسان کي نوڪري ڏي روزگار ناهي ڪاروبار ناهي صاحب ڀلائي ڪر اسان سان بس. سوال جو جواب نه ڏيندين نوڪري نه ملندئي مان توکي پهريان ئي چيو آهي پهرين پوء ڇا به ڪر مان نوڪري نه ڏيندم جيستائين تو ۾ ايبلٽي نه هوندي جيستائين تون نوڪريء جي اهل نه هوندين، توکي مان نوڪري نه ڏيندم، تون هڪڙي سوال جو جواب ڏي، نوڪري کڻ. مان هاڻي ئي فون ڪيان ٿو ڪمدار ڏي. ادي چيو ته معنيٰ صاحب گوڙ ڪري نه ته پوء ڪجهه وري اهو ڪجانء. صاحب هاڻي ڳالهه ٻڌ ڀا. آخري سوال پڇندومانء، نه آيئي، پوء وڃجان هليو عزت سان، بس. آخري سوال توکان. صاحب سوالن کان اسان کي بچاء، ڀلائي ڪرين ته ڪر، ابا هاڻي ڪهڙو سوال بچيو آهي اڃا. بابا هي مان بڪ بند ٿو ڪيان. ٺيڪ آ ڀڳڙا هجي ڪر ڏيکار. سنڌيء جو سوال ٿي سنڌيء ۾ ڏنومانء ڀڳڙا هجي ڪر نوڪري کڻ جي نه ته اٿي عزت سان هليو وڃ. هجي معنيٰ کائي ڏيکار ۽ هجن ته کاوان نه ڀڳڙا صاحب هاڻي هجي ائين ڪيئن چئين ته مان وٺي ڏيان دڪان تو هاڻي تو هجي ڪري ڏيکارين ڇنا ڪرڻ هاڻي کائي کائي. اوڙي ويهه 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 هجي جو مطلب آ اسپيلنگ ڪري ڏيکار. ٺيڪ آ. جوڙ ملائي ڏيکار. ڀڳڙا جيڪو هجي ڪندا آهيون ني جيئن الف مد آ. ها. اک کي ڪيئن هجي ڪندا آهيون الف زبر ا کي پيش ک اک ٺيڪ آ. اهو نه ٿو اچي صاحب مون کي نه ٿو اچي بس ڀلائي ڪر اسان سان اسان توکي دعائون ڪنداسين نوڪري ڏي اسان کي ائين نه ڪر صاحب. توکي هاڻي توکي ڀڳڙا به هجي ڪرڻ نٿا اچن، ڪجهه به نٿو اچي، مان ڪهڙي يار اڳيان مون کان پڇا ٿيندي ته تون جنهن ماڻهوء کي نوڪري ڏني ته ان ۾ ڏٺوئي ڇا؟ ان ۾ اهليت ابليت ڪهڙي هئي؟ بابا مان انهن کي تون چئجانء نه سائين هي هٿ اٿس، پير اٿس، اکيون اٿس، ڳالهائڻ جو سٺو ماڻهو. اهو ته هر ڪنهن کي هن پوء بس مان ورهائيندو وتان. ڪوڏر هلائڻ اچي اسان کي، اسان کي جيڪو آهي جو کاٽي هڻڻ اچي، اسان کي شاخ مان پاڻي ٽوڙڻ اچي. نوڪري جي لاء اهي سڀ شيون ناهن. نوڪري جي لاء توکان سوال ٿيندا، سوالن جا تون جواب ڏيندين، توکي ڪمپيوٽر هلائڻ اچي، توکي جيڪي اڄڪلهه سوشل ميڊيا جو دور آ. ها اهو آهي هاڻي مان وڏيرو آن، مان توکي جي ائين نوڪري ڏئي ڇڏيان ڪو منهنجي وڊيو رڪارڊ ڪري ۽ رکي ڇڏي ته هن وڏيري ائين نوڪري ڏئي ڇڏي ماڻهوء کي. ها صاحب ائين ڏئي ڇڏي ڏائي چئي ٿو. منهنجي ته عزت وئي نه. ها صاحب هاڻي تون هاڻي ڀلائي ڪر هتي ڪو ناهي وڊيو بڊيو ڪو به نه ڀريندو ڀؤ ڀولو نه ڪر. نه بابا نه نه اڄڪلهه سوشل ميڊيا جو دور لڳو پيو آهي اسان کي ته اتي ڀؤ هاڻي هاڻي اسان انهي ڪري اڳيان بڪ رکي ٿا ويهون سوال جو جيڪو جواب ڏيندو ان کي نوڪري ڏينداسين نه ته بس. ادي وڏي چيو صاحب ٿورو گوڙ ڪرئي ته معنيٰ. ابا هاڻي ڇا ڪيان بس ائين ڪيان ابا صاحب هاڻي ڳالهه ٻڌ. بس بابا مهل سان وڃ ڏوکي نٿا اچن سوال بس مهرباني توهان جي مهرباني سائين. تنهنجا سوال ڏکيا تنهنجي سوالن جو هي جواب اچي صاحب هي جواب ڏي بس هاڻي ڀلائي ڪر. بس بس اهو چيڪ گهڻا آهن گهڻا آهن. 5 لک کن اٿئي بس هاڻي اهي جواب اچي منهنجا. چپ ڪري ويهي رهه ڪي مان سوچ بس تنهنجو ڪم ٿي ويو. پاڪستان جو وزير اعظم جيڪو پهريون هيو ان جو نالو به ٿيو. سڄن جا سوالن جا جواب ملي ويا. ملي ويا. سڄن سوالن جا جواب ملي ويا. بس تون اهل آن تون قابل آن نوڪريء جي. ٻڌئي. سائين. بس.